Foto Asî sunar. Ez kevokê vay vay, kevokî vay vay, Ser serbana wara, ez ê li gorî vay vay. Ez aşiqê lêlê, çavê jî nembarê, ez mehşûqê lêlê, çavê jî nembarê. Erê, yala, çek. Ramazan Deniz Mutlu. Devam edelim Zehra Deniz. Hadi. يلا عبد الحميد الرجس خيرت النور الكريم علي وجماعته حبيبي ماما ماشي عبد الرزاق. هاشم عبد الحميد بن صقر اليوم سقف مصر القرآن مامقا هاشم عبد مامقا سرطان اليوم أرز. شمس علي عيسى علي بن فرنسي خمسة مطيوي أرز علي. Thank. Çeyrek. شوخوشا زینب بخدا زکماتی ما مقا جانگیر زینب بخدا ما مقا جانگیر شوخوشا یا نالینه بخاطر سب خاطر علی باشخان سعید اسخان دیندار شاهین عثمان درماس سب خاطر همه میوانم ارگشی سب خاطر اوکیجی تقامیه ارگشی. Ali Başkan, Said Eskan, Osman Durmaz, İndar Şahin, Erbici. Bizim زينب ابو بدر سلطانة حجي احمد شواشة سلطانة حجي عثمان بمداورة رجع ورقوانا زينب. شواشة محمد حجي ابراهيم سبقت ربي كوزابي يا محمد حجي ابراهيم بقدر ربي كوزابي. Zavê lêdan xwe. Demek başı ne avca? Rine, çıkar rine. Vay. Sabri.